ABS Bio. ABS auto combined service to the British market and introduce full banking product and service to better fight for private banking national and international clients, starting the use of the Swiss code. Enable me to recognize worldwide bank product and service international, national, public, and private bank from Bulgaria. IBS was from Allen Banking, who are a commercial investment bank, headquartered in Sumer BCA. Lana has a sale of June 2022, licensed in Dakar, Central Bank of Somaliland. And IBS lay a head switch board on 11 IBA transactions in the Sudra. Adia and Motonia, 21 transfers of Lato, I put my son. I'm 19103, yeah, they are in the top. Outward transfer, 103, or yet not outward transfer, I will drop. It's not that you can still have a chain at India and Iraq, Switzerland, but what I'm going to say, my assistant, the Arabia, I am an international bank account number, or globally, or the money Europe, they will receive, and we receive it, we make an English of Allah, and okay, or what we're going to be nice. IBS or Google provider, IBAN car, platform car, at least a market, anywhere in the world, at the store, at the Rekato, Lana, at the Rekato, and IBS Bank. IBS Bank of good excuse, ready, as the customer, which he has come out of order, telex transfer, or have that for the case in the order. I'm already a Rahan candidate, it's here for me, I'm not here for me. وحنا حاليا أول ترانسفير سكوب باقي إلى 40 مليون دولار كانوا دوني عصتها وحنا بكين إن عصنا التدريبات اللي سينا بقول لهم بقول بلاس أنا بوسو بتدريب دهين دوما كي وار فرضها يا أول فرضها سامي من دوما إيزلي لعكس على إنسان تفوق يلا بس ووكي بيس على لعكس على فرشة كان سوق هشة أو بوس ما دو لعكس على فوق يلا بس أكاد بلاتفورم كان أول بروفر غيرنا أبسو بدينا هو استعمال إنسان شاء international bank account in Swiss system. Vision in Vision people, and also in a society data, and Islamic banking product. Another welcome, Martha Kusoka, email. Share if you think of what has happened in America, Shaman Ali Gadet, in another Sharia supervisory board, of America, other carries of transparency of product data. Yo, I love the legacy in Portugal. And the mission gave away a positive and transformed and built this life of profiling quality share of the plan. Product your financial surface to innovative and efficient reputable practice. And I'm sure that I have a good job. Our principle for how we are in our big best practice. Another area and how Islamic banking in the world are working. I want to start with this thing. We are having a lot of healthy, your financial standard, operating the regulatory from the profile rail, or the superficial profile rail, central bank, and the general. And what we think about Hawaiian, and then also the IBS, Malaya of Hawaiian, but I'm always telling that you are dear guilty. وأنا تعلمي يمباور يو أنا وأنا تعلمي ديريجيتي وين توجدا أنا وبدوني نو وين السيتويشن بدلنا وعندنا نو وين توجد وين توجدا إن كاستمر فايدو أنا وكان فايدو بروفيت من سيشن أو كلمني لكن برينسيبال إسلامي ما نيجي بروفيت الله شير أنا بريت بالكذي أنا إن لو ما عاشو لا لو أخسر ترانسفيرس إنتجريتي كاستمر فوكس إكسنس كنا ما نيجي and it's a product and service that I know, on a board, they can say corporate banking. Should there have been in an account offer, in a financial profile, in a trade finance, in a profile, in a profile, in a transfers, SME, middle of 70 to 80% of the business, business data, or anybody in SME, and you have a profile, and a launch, see a new growth, capacity for that, and then we'll chase setback from the local chase of the Wahim, Mahamdia, and the SME game, and the Bower Garena, and the whole time, what is the individual? Retail banking or individual star, investment banking, or company investment car, a broker of a share, and then we'll talk about it, then we'll talk about it, and bank tax, and my visa credit.
كارد الى ماستر كارد الى في ام بي الى بروتوكول كلاسيكا تشيك فاينانس لازم تروح على بيبي دو بروفايل هنا او براكتيكال اكسامبل معاه وهات من الرقم يا محمد يونس اي اس بي ولا شرح هنا عقلية قصة وصل ال سي دي وجوه الرئيس سومالي لكن مش مترينو ودينا سبع دولار سنة نترين اللي يفوتي ملاحظ او هاي ال سي ات سايت عدو مش مترينين كستمر كيلو محمد يونس اي اس بي هذا هو فرق بين عمو تريد فاينانس فازيتي على بروفايل دريني نمبر 2 تريد فاينانس كادر مستوى عن بروفايل دريني على ليتر اوف جارتي تيم يتوقع عن اساس مقولنا تيم انترناشونال عن اساس مقولنا الى بروفايل دريني انترناشونال ليتر اوف جارتي انترناشونال بانك ليتر اوف جارتي انترناشونال بانك جارتي عن بروفايل دريني انا هو استعمال انا كروس بريمريا لا كوكلا تسعارنا هلا انا وصلنا هو ماستر كارد على استعماله وكلاسي دي كي نورمال زعما كيما كان هو في اي بي اما وولي لي صوت انا ماستر كارد هو وولي لي بريفليش وريجا هويا مركز كان يعني صار يلا وانا حسي هويا هو اللي كان هي كلاس هو ايكونومي كلاس كسرنا وبيزنس كلاس فانت فاسيتي كان هذا كان كده هنا صح واحد يقول لي واحد تاسيس كرايسن كانت اني لونش هو فري اما ديسكاونت برودكت اند فيزا برودكت هو هذا من هو ماستر كارد برينسيبلي هو فاهم كل هي ايه هيستلمها وحنا نتيم ميجا بروفايل دراي انا بعد الحاجه دي نسيسي ما هي بعد ما هي بعد الوضع ده انا السيرفيس كا سيت اكشنز ماستر كارد على السينو هي بعد ما برودكت اند فيزا كارد سيو بيقول شيء عن تي بي بوري او برودكت انا هو ده اوكي سوبر بوري لو تايم فيزا كلاسيك او كوسا وحنا نقول لنا في ساعه مصر او كاستمايز كرايم سي ام برودو درنا كل شيء تيجي كي كان اسمه فديا بوتي شاف مصور كان انا واحد مصور هاي ان اصابه طبعا ده كان انفايرمنت كان ده بعد تلخيص ما هو زي كان كان كاستمايز مع مين اللي برودو اسمه انا لك وحنا جالسين غير ما انا ده بس كده سوتوين فكا الا في سيجاره بنسمي اتفاصل يلا Infinity University of Europe, VAP, Business Class in Europe. We have a platform for mobile banking or dashboards. Any financial needs that we have to provide. We have to provide in our team base, in our bank, in our bank, in our bank. We have to provide in our team, in our bank, in our bank, in our bank. Channel CV, team, in our bank, in our bank, in our bank, in our bank, in our bank. والله يبارك معكم طيب اللي هو كستمر هذا كوبريت لاين في اس ام اي يعني اكسس في اشا عسلو سمستان يا رب ولا مستا بيرول مع كمبريدا يو انترناشونال شو عم بروفايل درنا بيرول سيرفيس انستنا وان كي سوليوشن اوف سمين اذا كان قرار مستشار حي وسيف سيس بيمكي وانترناشونال بيمكي مدا اي بي اس سيدي من هاي كاميرا كاين اصلا كتشوف بيرو او 40 مليون كاميرا تاع تيكو تاع دري مع هذا البرنامج اللي دي فاس ريلايبل اي سيكيور ترانسفيرس او تيليكس ترانسفيرس كروس بوردر عالم يا اخوانا هذا هو فان ان شاء الله علينا وعم بروفايل درين انا هو تيتي او دكي ضيع تاع بروفايل درين سي في دو تو ري يو او باهي لكي تاع فيزيبيليتي ستيدي على سمعات تشوفوا ميكرو كريدت او ميكرو انفستمنت انا بروفايل دراين انا دوكا غارسيا ليرا يي انتربرينرز اي سوغالا يوزنا انا هو مونتي دراين انا ان بلاتفورم اي كو اسيست ريستان او بيزنس فينجر سوغالا انا هو بروفايل دراين انا هو سيمانا انا ميكرو فاينانس وحنا نريشين انا انا نوفرنو بانك او لو هو ريا اي ميكرو فاينانس كاباسيتي سو بروفايل دراين كاباسيتي وين لي بادا انا بروفايل دراين دريانتا انوفيت نوفيت باس باتن ريسكي لو كان مكان لنا اي باتن كان خير طلعنا دو كروسبر نو كان موصو وعن كده لنا شوشو كوميرشال بانك وتشاينا كروسبر نو يو بي او كينيا اتش اف سي بانك نيسا مكان كوم وحام لنا اكتيف بانك نور البنك مكان بانك اصور دو محيكو فاسي تبرينا يعني العقادة اللي كانت العقادة اللي كانت العقادة اللي كانت هذا هو بروفايل جرانيا وقت نيو بي شو شو مام نسابور إيو واحد مكرنا بروفايل جرانيا إن السيرو فنو أما رسي برينو إكسبور رسي